رياضة الكارتينغ التي عرفت مشاركة أزيد من 30 متسابقا، فيما كان حضور العنصر النسوي معتبرا. وتدخل هذه الدورة ضمن التحضير للموسم الجديد للعبة. التصريحات في ميكروفون الزميل بلال زعموشي. هذه التظاهرات تاع الكارتينغ اللي اليوم كما راكم تشوفوا كاين خواطيطري واحد 30 متسابق. تسمع عندنا كما يقول لك مسابقة تاع النسوية هذه اللي فيها خمسة متسابقين. فوالا اليوم سي ان ايفينمون اكسيبسيونيل شوية، سي لو تروفي دو لا سافيكس، وين اون شوازي عيطنا لكامل لي بيلوت لي كونسيرني با لو شامبيونا جاو. Ça compte pas pour le championnat, mais l'IOM ça coïncide avec les lauréats qui normalement ils vont jouer, ils savent qu'ils vont jouer dans le monde en fin d'année. Donc on a profité l'IOM pour le mener. يعني par rapport à l'année دخلت انا في 2004 par rapport بكري ودركا راهي طورت، يعني وسائل الاعلام ولاو يعرفوا سي كوا لو غالي، سي كوا كارتينغ، سي كوا بوكو جوز باسكو فيها بوكو ديسيبلين لو سبور ميكانيك. يعني صافا الحمد لله، نقدروا نقولوا الحمد لله. Et aujourd'hui on est là pour une course. Bah, c'est un peu difficile les réglages, c'est pas ça. Mon carte n'est pas bien réglée اليوم. Je vous dis. Enfin, moi je suis à Djemene. Là, je vais essayer de faire un bon tour de qualif et une bonne course.